بسم الله الرحمٰن الرحيم. تن تسبيح من وڻيو دل دنبورو جن، تندون جي طلب جون وحدت سر وڄن، وحده لا شريڪ له اهو راڳ رڳن، سي ستائي سونهن ننڊ عبادت جن جي. السلام عليڪم ويوورس. اسان جا تمام ويوورس سڀنين کي آئون ڀليڪار چوندس اوهان جي پنهنجي پروگرام ۾. اسان لائيو اچي چڪا آهيون. پروگرام اوهان جو پنهنجو ئي آهي ۽ پورو جيڪو ويڪ آهي ڪلچرل ويڪ پاڻ سيليبريٽ ڪيون پيا ۽ هر ڏينهن تي آئون جيئن ئي اندر اچان پئي اسٽوڊيو ۾ خوبصورت سيٽ کي سينگاريل ڏسان پئي ۽ هر ڏينهن مونکي لڳي پيو ته نئون ڏينهن آهي، هر ڏينهن خوبصورت ڏينهن آهي. ٽاپڪ ٿورو ڊفرنٽ ضرور هوندو آهي، گفتگو ڪوشش ڪندا آهيون ته مختلف، يقينن مختلف مهمان هوندا آهن، مختلف ٽاپڪ هوندو آهي، ٿاٽ پروسيس سڀني جا مختلف ئي ٿين ٿا. جيئن الله سائين توهان سڀني کي پاڻ سڀني کي پيدا ڪيو آهي ته شڪل صورت پاڻ سڀني جي مٽيل آهي، پوء ڀلي ڀاء ڀيڻ گهر ۾ جيترا به هجون پر جهڙي طرح شڪل اسان جي چينج آهي، صورت جهڙي طرح چينج آهي، اوڙي طرح اسان جا ٿاٽ پروسيس به چينج ٿين ٿا. هن پروگرام کي ڪوشش ڪندس ته اڄ به خوبصورت بڻائي سگهان، لاڀائتو بڻائي سگهان ۽ ڀرپور اسان جا جيڪي آيل مهمان هوندا آهن انهن جو جيڪو انپوٽ هوندو آهي انهن اهي جيئن ڪوآپريٽ ڪندا آهن ته پروگرام اڃا وڌيڪ خوبصورت ٿي ڪري اوهان تائين ويوورس پهچندو آهي. مان انٽروڊڪشن جي طرف اڳيان وڌان ٿي ۽ اوهان کي ٻڌائيندي هلان ته اڄ اسان جي اڱڻ جي سونهن ماروي اعواڻ آهن. پاڻ سي اي او آهن وومين پروٽيڪشن سينٽر جون. اڇا ماروي جي جيڪڏهن مان ڪم جي ڳالهه ڪريان ته ماروي جو ڪم مون کي ان جي لاء وڌيڪ سٺو لڳندو آهي. هڪڙو ته هڪ عورت ٿي ڪري هن معاشري ۾ اڳيان اچڻ ٿورو چئلينجنگ ضرور هوندو آهي، ڪجهه مائل اسٽونس هوندا آهن، هارڊلس هونديون آهن، انهن کي فيس ڪري اڳيان اچڻو پوي ٿو ۽ رائزنگ اشوز جيڪي آهن، اٿندڙ جيڪي مسئلا آهن، ان تي جڏهن هڪ عورت ڳالهائيندي آهي ته منهنجي خيال سان ان جي لاء هيء سوسائٽي پڻ چئلينجنگ بڻجي ويندي آهي. پر هن سوسائٽي ۾ اسان وٽ اهي ڪردار به موجود آهن جيڪي اسان جي باهمت عورتن کي اڃا وڌيڪ باهمت بڻائيندا آهن. ماروي اوهان کي آئون ڀليڪار چوان ٿي. السلام عليڪم. Have a good morning. وعليڪم السلام. Thank you. Good morning to everyone. Thank you Marvi سٺو لڳو توهان ٽائيم ڪڍيو آهي ۽ چاهيندس ته اسان بهتر گفتگو هن پروگرام ۾ ڪري سگهون. ويورس ان کان علاوه اسان جي پروگرام ۾ فتح زينب موجود آهي. آئون توهان کي به ڀليڪار چوان ٿي. اڇا ننڍڙي زينب اسان جي پروگرام ۾ موجود آهي. ڀٽائي کي پڙهي ٿي، انڊرسٽينڊ ڪرڻ جي ڪوشش ڪري ٿي، سمجهڻ جي ڪوشش ڪري ٿي. ننڍڙي جي تربيت تمام سٺي آهي. ٺٽي کان آيل آهي. اوهان کي دل جي گهرائي سان مان ڀليڪار چوان ٿي. السلام عليڪم ٺيڪ آهيو؟ وعليڪم السلام جي الحمدلله. ماشاءالله جي زبردست. اچا ويورس ان کان علاوه اسان جي پروگرام ۾ لطيف سائين جا ڳائيندڙ اڄ موجود آهن سو تعارف ڪرايان ٿي. ڪلهه جي پروگرام ۾ به توهان لطيف سائين جون وايون ٻڌيون ۽ اسان چاهيوسين ته اسان ٻيهر به اڄ پروگرام ۾ هنن کي انوائيٽ ڪيون ۽ وايون ٻڌي سگهون ڇو ته هي جيڪو پورو ويڪ آهي ڪلچرل ويڪ اسان سيليبريٽ ڪيون پيا ته هن جي اڱڻ جي جيڪا سونهن آهي وائي سان پڻ منهنجي خيال سان نروار ٿئي ٿي اڃا سونهي ٿئي ٿي. خالق لنجواڻي اسان جي پروگرام ۾ موجود آهن ادا کي مان ڀليڪار چوندس. قائم علي لنجواڻي مرڪز ۾ موجود آهن توهان کي به آئون welcome چوان ٿي ۽ زين العابدين مرکياڻي اسان جي پروگرام ۾ موجود آهن توهان کي به آئون ڀليڪار چوندس صبح مهراڻ جي هن اڱڻ ۾. پوء ڇو نه شروعات ماروي وائي کان ٿي وڃي. بلڪل زبردست. جي بسم الله ڪريو. آن گڏي پرينء کي ٿورا. ڏينهن ٿيا ميالو. او ٿورا ڏينهن ٿيا. راتيون روز پيا بس. آريء ڄام ري ميالو. ڀل ميالا راتيون او روز پيا. الله the او ٻيا. آن گڏي پرينء کي سين سين سجهه ويا. آن گڏي پرينء کي. سين سين سج ويا نيالو سين سين سج ويا آ سين سين سج ويا هلڻ ويل ياد کي شال دمنيا هلڻ ويل ياد کي شال دمنيا نيالو ڀلو ميان لاولا لڙ ويريا لامي رام گڏي پرينء کي پويون ٿيو پساهه. آئون گڏي پرينء کي پويون ٿيو پساهه ميالو. هٿين هاج ويهه ٿي نيڻي ننڊ حرام. هٿين هاج ٿي ميان او نيڻي ننڊ حرام. ڪجهه تنهن ڪلام هوت هلندي جو ڪيو. ڪجهه تنهن ڪلام هوت هلندي جو ڪيو ميالو. ڀلو ميان مولا ڪٺيس تي ڪلام. عام گڏي پرينء کي موت نه او مون کي مار ميالو. او هيء مرلاهه جو ميان ملڪ ويلو وار. او نت ڏي جزدا دربار ڪامل ڏينهن قيام جي ميالو. ڀل ميان لا ڏي جزدا دربار. عام گڏي پرينء کي مٿايو موت. عام گڏي پرينء کي مٿايو موت نالو. مواجهندي ورهه ٿيا هن گڏيم هوت. مواجهندي ورهه ٿيا هن گڏيو هوت. جي ڪس ٿي جس فوت فنا هن فراق ۾. جي ڪس ٿي جس فوت فنا هن فراق ۾ نالو. ڀل ميلا جي ڪس ٿي جس فوت. وڃڻي ميان. پروگرام ۾ اسان بريڪ جي طرف وڌنداسين، ننڍڙو بريڪ آهي، stay tuned, we are just coming. سڀني ڏسندڙن کي آئون ٻيهر ڀليڪار چوندس اوهان جي پنهنجي پروگرام صبح مهراڻ ۾. ۽ مان چاهيندس ته آيل جيڪي معزز مهمان آهن انهن سان گفتگو جو سلسلو شروع ڪيو وڃي. صبح صبح جو وقت آهي ۽ ٿڌي صبح موسم چينج آهي ته منهنجي خيال سان موسم جو انسان تي تمام گهڻو اثر ٿيندو آهي. توهان جي جيئن روٽين چينج ٿيندي آهي مزاج به چينج ٿيندا آهن. پوء صبح صبح جو وقت آهي چانهه جو ڪپ سامهون پيل آهي with the cup of tea اسان ماروي سان ڪچهري شروع ڪنداسين. ماروي ٺيڪ آهيو؟ مان بلڪل ٺيڪ آهيان توهان ڪيئن آهيو طاهره؟ الحمدلله آئون بلڪل ٺيڪ آهيان. ماروي اڄ منهنجي مائنڊ ۾ هيو ته عورت ڪيئن اسٽرانگ ٿئي، هڪ ڇوڪري ڪيئن انڊيپينڊنٽ ٿئي ۽ بيسيڪلي جيڪو ڪلچرل ويڪ اسان سيليبريٽ ڪيون پيا ڪوشش هئي ته مختلف ٽاپڪس تي اسان ڳالهائي سگهون ۽ هڪ ڏينهن جي ڪا هڪ ٿيم هجي. اڄ ماروي موجود آهي ته ماروي سان مان چاهيندس ته عورتن کي ڪيئن سگهارو بڻائجي ان بابت اسان جي گفتگو رهي. سو ماروي مون کي توهان ٿورو ٻڌائجو ته توهان جو جيڪو سفر آهي اهو ويسي ئي خوبصورت آهي تمام پر جيئن مون انٽرو ۾ ڳالهه ڪئي ته ڪجهه هارڊلس ڪجهه مائل اسٽونس هر انسان جي زندگي جو هڪڙو حصو آهن as a girl as a woman ڪيئن توهان انهن سڀنين شين کي اڳيان ڏسي انهن کي ڪراس ڪري ۽ بهترين ڪم ڪري رهيا آهيو. طاهره توهان جي هميشه محبت جو ۽ مهراڻ ٽي وي جي ساٿ جي سڀني کان پهرين ته مان ساراهه ڪرڻ چاهيندم ڇو جو اسان عورتون جيڪي عورتن جي حقن لاء انهن ولنريبل ڪميونٽيز جي لاء ڪم ڪندڙ آهيون انهن کي توهان جهڙي ماڻهن جي ۽ اهڙي ميڊيا چينلز جي ضرورت آ جيڪي هن جي آواز کي ايترو اڳتي کڻي وڃي ڪي ننڍڙي ڳوٺن ۾ ويٺل اسان جي نياڻيون به اسان کي ٻڌي سگهن. بلڪل. توهان جيئن سفر جي ڳالهه ٿا ڪيو مون کي ائين لڳندو آ طاهره ڪي جيڪي توهان کي ڏسندڙ ماڻهو آهن يا مون کي ڏسندڙ آهن انهن کي لڳي ٿو ڪي اسان جو سفر تمام خوبصورت آ ليڪن اهو جيئن هوندو آ نه ڪي گلاب جو گل هوندو آ ان ۾ هزارين ڪانٽا لڳا پيا هوندا آهن انهن ڪنڊن کي پار ڪري ئي توهان ان آبويسلي هڪڙي خوبصورت منزل کي حاصل پنهنجي ڪندا آهيو يا حاصل ڪرڻ جي جدوجهد ۾ پنهنجي سڄي زندگي لڳائيندا آهيو ڇو جو منهنجي حساب سان اسان جيستائين حياتي آهي اسان جي جدوجهد هلندي رهندي ڪوئي اهڙو موومينٽ ناهي طاهره کي پاڻ چئي سگهون ڪي yes now we have achieved everything no because اسان جو جيڪو اگر اسان ورلڊ پرسپيڪٽو کان ڏسون ايڏو advance technology, globalisation, connectivity is coming day by day ته ان ۾ هر وقت اسان کي پنهنجي پاڻ کي پنهنجي سماج کي پنهنجي سوچ کي پنهنجي جدوجهد کي اپڊيٽ ڪرڻو ٿو پئي. سو جڏهن منهنجي ڳالهه ٿي ڪجي ته جڏهن ماڻهو ڊاڪٽر ٺهي ٿو يا انجنيئر ٺهي ٿو يا ڪو ٻيو شعبو کڻي ٿو ته ان جي ذهن ۾ ڪٿي نه ڪٿي هوندو آهي پنهنجي پاڻ کي اتي ڏسندو آهي ليڪن جڏهن اسان سماج کي سڌارڻ وارو ڪم پنهنجي مٿي تي کڻندا آهيون يا ان جي حوالي سان جدوجهد شروع ڪندا آهيون ته اهو ڪوئي پلانڊ نه هوندو آهي. This is something a awakening movement in your life ڪي ڪڏهن ڪا اهڙي شيء ٿي ويندي آهي ڪي توهان کي فيل ٿيندو آهي ڪي اهو سڀ غلط پيو ٿئي ان کي ڪنهن کي ٺيڪ ڪرڻ کپي and why not me I have to start this ته شروع کان وٺي مان اها شيء مون کي تمام ڏکي لڳندي ڪي مون سان جيڪي فرينڊز آهن اسان جو گروپ آهي ڪڏهن ڪنهن کي پرميشنز جا اشو ڪڏهن ڪوئي آبويسلي انهن جا خواب هجن ڪي اسان کي اهو ٺاهڻو آهي اهو ۽ انهن جون شاديون ڪري ڇڏيون وڃن ننڍي عمر ۾ ئي ايون ميٽرڪ کان يا ايٽٿ ڪلاس کان اسان جي فرينڊز جي انگيجمينٽس ٿيڻ شروع ٿي وينديون آهن so that was bit shocking later on ڪٿي وڃڻو آهي يا ڇا پرميشن اشوز ان کان پوء every day every of our you know fellow is coming with a new story اڄ مون سان اهو ٿي ويو مون کي اتي جي اجازت نٿي ملي يا منهنجي مون سان رويو ٺيڪ ناهي يا گهڻيون شيون ان کان پوء آبويسلي اهو ته توهان جو ٽائيم پيريڊ هوندو آهي توهان جو پيئر سرڪل صرف توهان جا ساٿي اسڪول جا يا ڪاليج جا هوندا آهن بٽ آهستي آهستي توهان ٻاهر دنيا سان ڪنيڪٽ ٿيندا ويندا آهيو پوء توهان کي خبر پوندي آهي ايون پنهنجي فيملي ۾ ئي خاندانن ۾ پاڙي ۾ گهڻيون شيون جيڪي اسٽرانگلي ڊسڪرمنيٽ ڪنديون هيون هڪڙي انسان کي ان جي جينڊر جي بيس تي. ته ان ٽائيم ته جينڊر ۽ اهو جيڪو آ ڊسڪرمنيشن ڪجهه خبر نه هئي. ليڪن اهي رويا سماج جا تمام ڏکيا لڳندا هيا. مان پاڻ فيس ڪيا، هر عورت فيس ڪندي آهي. پوء ليٽر آن شيون اڳتي وڌنديون ويون ۽ پنهنجي منزل جي طرف ايندا وياسين. مان اسلام آباد ۾ رهندي هيم، 4 سال مان اتي رهي آهيان پنهنجي اسٽڊيز جي حوالي سان. اتي اسان جي فرينڊ سان هڪڙو واقعو ٿيو جيڪو تمام ڏک ڏيندڙ هو، اهو related to the sexual harassment. Later on اسان سڄي رات طاهره ايون ٻيو ڏينهن به پريشان رهياسين ڪي هن جي ڪمپلينٽ کڻي ڪٿي وڃون، آخر ڪو اهڙو ادارو آهي، ڇو جو جڏهن اسان پوليس اسٽيشن جو نالو ٿا وٺون ته اسان جي فيمليز چون ٿيون ڪي توهان الائي ڪهڙو آنر فيملي جو خراب ڪري ڇڏندا اگر توهان پوليس ٿاڻن تائين پڄندا ته عورت کي هڪڙي عجيب روين ۽ عجيب شين جي اندر وجهي ڇڏيو اٿن ڪي اها پنهنجي مٿان ڪا مصيبت اچي ٿي ته مدد لاء به هاڻي سليڪٽيڊ ان کي اسپيسز کپن. Then we took initiative of women protection centre, women protection cells. ان ۾ وري اسان چوز به ڪيو پوليس سان ڪم ڪرڻ. صحيح جو هر ڪو ڪا پرابلم اچي ٿي ها صحيح ڳالهه آهي پوليس وٽ ئي وڃو ٿا ته why not create women friendly spaces within police. اتي مان سنڌ پوليس جو به شڪريو ادا ڪرڻ چاهيندم ڪي انهن سٺي طريقي سان اسان سان ڪوآپريٽ ڪيو ۽ اڄ اسان ڪامياب ٿي ويا آهيون 27,000 عورتن جي مدد ڪرڻ لاء. ماشاءالله جي زبردست ماروي. آئون ڏسندي رهندي آهيان توهان جا اسٽيٽس، اوهان جي وال سم ٽائمس آئون چيڪ ڪندي آهيان، ڏسڻ چاهيندي آهيان ته ڇا رائزنگ اشوز آهن، ڇا درپيش اچن پيا عورتن سان مسئلا، ڇوڪرين جا مسئلا بيسيڪلي حل ڪيئن پيا ٿين ۽ ڪمپلينٽس اسان وٽ ڪائونٽ ٿين ٿيون. مان سمجهان ٿي اها ئي توهان جي هڪڙي سڪسيس جي نشاني آهي جيڪا اسان کي نظر اچي ٿي. آهي وڃڻ جي لاء توهان وڃي ڳالهه ڪري ٿا سگهو اتي عورت ويٺي آهي ٻڌڻ جي لاء اها ئي ڪاميابي آهي. ان کان پوء آبويسلي هر مسئلي جو جيڪو حل آهي طاهره اهو ته ڊپينڊ ڪندو آهي ان مسئلي جي مٿان. توهان هڪڙي ڏاڍي خوبصورت اها ڳالهه به مون سان ڪئي ڪي عورتن کي سگهارو ڪيئن بڻائجي ته عورت ٿيڻ کان پهرين هر عورت ڇوڪري هوندي آهي ته انهن ڇوڪرين کي، انهن نياڻين کي، انهن ننڍڙي ڇوڪرين ٻارڙين کي جڏهن اسان ڏسون ٿا ته انهن کي پنهنجي راء جو اظهار ڪرڻ جي آزادي نه هوندي آهي. چاهي هو ڪيتريون ئي انڪمفرٽيبل هجن، ڪيترا ئي ڏک ڏسنديون هجن، توهان کي برداشت ڪرڻو آهي ڇو جو توهان عورت آهيو. ته منهنجي خيال سان اسان کي ٻڌڻ وارا اتي ساٿي به ان ڳالهه تي ايگري ڪندا ڪي اسان کي نياڻين کي پنهنجي راء جو اظهار ڪرڻ سيکارڻ کپي ڇو جو هنن کي اهو اسان ايڏي وڏو هڪڙو هنر نٿا سيکاريون ته الائي هو ڇا ڇا برداشت ڪري ٿيون وڃن ۽ جڏهن هنن جي بس ٿي ٿي وڃي ته معاشري ۾ هڪڙي اسان کي نظر اچي ٿو ڪي عورت ڪمزور آ هو ناڪام آ ائين ناهي. عورت تمام گهڻي مضبوط آهي ۽ مان ته هر جڳهه تي اهو فخر سان چوندي آهيان ڪي عورت کي الله سائين چوز ڪيو آهي هڪڙي وجود کي جنم ڏيڻ لاء ان کان وڌيڪ طاقت جو مظاهرو ٻيو ڇا ٿو ٿي سگهي. اڇا ماروي ريسينٽلي مون توهان کي شاهه سائين تي ڳالهائيندي ٻڌو آهي آئون چاهيندس because اسان پورو ويڪ جيئن ته توهان کي خبر آهي ته ڪلچرل ويڪ سيليبريٽ ڪيون پيا جيترو اسان جو هي اسٽيج خوبصورت نظر اچي پيو ته يقينن ڳالهيون به چاهيندس ته اوتريون ئي اسٽرانگ هجن. توهان جڏهن پروگرام کي ڏسو ته توهان کي پروگرام وڻندڙ لڳي ۽ گڏوگڏ انفارميٽو به پروگرام هجي. سو ماروي شاهه سائين کي ڪيترو ٻڌو آ، ڪيترو انڊرسٽينڊ، because اسان صرف ڪوشش ئي ڪري سگهون ٿا. جي جي سو ڇا ٿا سمجهو، ڇا ليسن ملي ٿو، ڪيئن انڊرسٽينڊ ڪرڻ کپي؟ سڀني کان پهرين ته جڏهن هڪڙو ماڻهو هڪڙي عورت عورتن کي سگهارو ڪرڻ جي لاء ان جي امپاورمينٽ لاء ڪم پئي ڪري ۽ جڏهن اسان شاهه سائين جهڙي ڪردار کي پڙهڻ شروع ٿا ڪيون ته سڀني کان پهرين شيء جيڪي مون کي همت ڏيندي آهي اها اها ئي آهي ڪي شاهه سائين جيڪي سورمين جي اسٽرگل کي بيان ڪيو آهي جنهن سهڻي نموني ته اهو پڙهڻ ئي ان مان هڪڙي سورمي ماروي به آهي باء the V جيڪو منهنجو نالو آهي ته مون کي اڃا وڌيڪ هڪڙي همت ملندي آهي طاهره مان جڏهن جڏهن شاهه سائين کي پڙهڻ جي ڪوشش ڪندي آهيان ڇو جو اسان ان ليول تي نٿا پڙهي سمجهي سگهون ليڪن اسان ڪوشش ڪندا آهيون ته مون کي هميشه هڪڙي همت ملندي آهي ۽ مان ان ڳالهه کي ضرور ڪوٽ ڪندي آهيان ڪي شاهه سائين سورمين کي ئي سليڪٽ ڪيو پنهنجي ڪهاڻين جي پنهنجي بهترين ڪهاڻين جي ڪردارن طور. اگر شاهه سائين چاهين ها ته هو سورما به ٺاهي سگهن پيا، ليڪن انهن جي جيڪي سورميون آهن انهن پنهنجي ڪردار سان اسان جي هن معاشري جي هر عورت کي هڪڙو ميسيج ڏنو آهي ڪي چاهي سماج ڪيترو ئي ڏکيو هجي، چاهي سماج توهان جي مٿان ڪيترا به الزام هڻندو هجي، چاهي سماج توهان جي لاء ڪيتريون به مشڪلون پيدا ڪندو هجي، الٽيميٽلي توهان کي پنهنجي اندران. آهن. اڇا ماروي پاڻ وڌيڪ ڊسڪس ڪريون ٿا پر بريڪ جو ٽائيم ٿي ويو آهي، ننڍڙو بريڪ آهي. ويورس توهان ڪاڏي نه وڃجو، ڏسندا رهجو اوهان جو پنهنجو پروگرام صبح مهراڻ. سڀني ڏسندڙن کي آئون ٻيهر welcome چوندس اوهان جي پنهنجي پروگرام ۾. ۽ پروگرام اسٽارٽ ڏاڍو سٺو اسٽارٽ ٿيو پروگرام، يقين پڇو ته الاهي سڪون ملي ويو. ۽ جيڪڏهن توهان گهر ۾ اڪيلا فار ايگزامپل موجود آهيو ۽ توهان صبح صبح جي وقت ۾ اسان جو پروگرام ڏسي رهيا آهيو ۽ اسٽارٽنگ توهان ڏٺي آهي ته توهان کي پڻ سڪون مليو هوندو، ڇو ته شاهه سائين جن کي جڏهن به ٻڌون ٿا، راڳي جڏهن به ڳائين ٿا ته سڪون ضرور انسان کي محسوس ٿئي ٿو، سڪون جي طرف ضرور اسان وڌون ٿا. هونء به دنيا ۾ جيڪڏهن ٿيراپي جي ڳالهه ڪيون ته اها سڪون جي تلاش هوندي آهي. جيڪڏهن اسان سائيڪالاجيڪل فيلڊ ۾ وڃون ته منهنجي خيال سان سڪون جي جيڪا تلاش آهي ان جي جڏهن توهان اسٽڊي ڪندؤ ته توهان کي ميوزڪ جو جيڪو ڪانسيپٽ آهي اهو سمجهه ۾ اچڻ شروع ٿيندو ته حقيقت ۾ ميوزڪ آهي ڇا، ميوزڪ اسان کي ڪٿي رسائي ٿو. خير اها به هڪڙي طويل ڊسڪشن آهي، اهو هڪڙو الڳ مخصوص ٽاپڪ آهي. فاتح زهرا اسان جي پروگرام ۾ موجود آهن ۽ پاڻ ننڍڙي ٺٽي کان آيل آهي. مان چاهيندس ته توهان شاهه سائين کي، توهان جي جيڪا تربيت آهي ماشاء الله سان ڏاڍي سٺي آهي، شاهه سائين کي پڙهڻ جي اوهان به ڪوشش ڪريو ٿا، چاهيندس ته توهان بيت اسان کي ٻڌايو، بيت جي تشريح ٻڌايو ۽ پوء پروگرام کي اڳيان وڌايون ٿا. بسم الله الرحمٰن الرحيم. آئون بيت سان گڏ توهان کي وائي ٻڌائڻ به چاهيندس. جي. توهان جي اجازت هجي جي. جي بلڪل بلڪل. ستيء سنجهي منهن ويڙهي مؤن جي. او جاڳو اکڙين کي ڄاتوئي ڪونه ڏئي. هٿان تو پئي ٿي ڪچو ڪيچن کي چوئي جي لطيف. آهيان جن سندي نڙي الو ميان آهيان هو جن سندي نڙي مون کي سي نه ڇڏيندا. هو تا هيئون آهيان. پرچائيندس پنهونء کي، هو ڳچيء پائي ڳنڍينڙي، الو ميان ڳچيء پائي هو ڳنڍينڙي، مون کي سي نه ڇڏيندا. هو تا هيئون آهيان. ويٺي آهيان واٽ تي، آهيان آسر وندينڙي. الو ميان آهيان آسر وندينڙي. سي نه ڇڏيندا. هو تا آئون آهيان. اتي عبداللطيف چئي، آئون پرينء ملندين ڙي. الو ميان آئون پرينء هو ملندين ڙي. مون کي سي نه ڇڏيندا. هو تا هي آئون آهيان. جيئي لطيف سرڪار. جيئي لطيف جيئي لطيف سدا لطيف ۽ آواز ڏاڍو خوبصورت آهي ماشاءالله سان انداز ڏاڍو خوبصورت آهي ڪيئن تربيت اوهان جي ڪير ڪري پيو مون سان ٿورو اوهان ونڊجو اسان جا ويوورس ٻڌن پيا ڪير سيکاريندو آهي. مون کي اصل ۾ منهنجي جيڪي ڏاڏي آهي اسين امي جان چوندا آهيون اسان سڀن جي امي جان آهي ۽ ماشاءالله تا ماشاءالله انهن جي معنيٰ لطيف سرڪار سان الاهي آهي اهو ئي مون کي به جيڪو آهي سو بيت وغيره ياد ڪرائيندي آهي واين جا سر ياد ڪرائيندي آهي هي مون جيڪي وائي پڙهي اها سر مارويء مان هئي اڃا به طبيعت ناساز آهي نه ته اڃا به توهان کي آئون جيڪو آهي سو وڌائي توهان کي وائي کي ٻڌايان ها. توهان جي امي جان. جي ڏاڏي منهنجي. جي امي جان جيڪا آهي توهان جي ڏاڏي جيڪا آهي توهان جي ان کي کوڙ سارا اسان سلام ڏيون ٿا ۽ توهان جهڙي طريقي سان ننڍڙي جي تربيت ڪري رهيا آهيو ماشاء الله سان اڳيان هلي يقينن هن جي شخصيت بهترين شخصيت بڻجندي ۽ ڏاڍو ماشاء الله سان ننڍڙي جو خوبصورت آواز آهي عورتن جي حوالي سان ڊسڪس اسان ڪري رهيا هياسين تربيت جيڪڏهن ماروي ائين ٿئي ته منهنجي خيال سان يقينن I am sure ته عورتون ڏاڍو سهڻي طريقي سان نياڻيون ڏاڍو خوبصورت طريقي سان اڳيان وڌي سگهن ٿيون. ٿورو ڳالهائڻ چاهيندم بيسڪ روٽس تي هائوس هولڊ تي مان ڳالهائڻ چاهيندم اڄ چاهيندم ته اهي پيرنٽس جيڪي ٻڌي رهيا آهن هن وقت انهن جون جيڪڏهن نياڻيون آهن ته يقينن تربيت اوهان جي هٿ ۾ آهي ۽ ڪيئن توهان بيسڪ ايٽيڪيٽس توهان ٻار کي تربيت ۾ جيڪڏهن شمار ڪيو ٿا ته اهي ٻار ڪيترو بهترين طريقي سان اڳيان وڌي سگهن ٿا. طاهره بريڪ کان پهرين به اسان توهان ڏاڍي خوبصورت ڳالهه اها ڪئي ڪي اسان جا اوبويسلي جيڪي سورما آهن اهي ڪردار به موجود آهن ائين ئي اسان جي زندگين ۾ به اسان جي بابا جي صورت ۾ ڀائرن جي صورت ۾ هسبنڊ جي صورت ۾ ته جڏهن ڪنهن به ٻار جي تربيت جي ڳالهه ٿي اچي ته اسان اڪثر ڇا ڪندا آهيون اهو بار صرف عورت جي مٿي تي وجهي ڇڏيندا آهيون ليڪن اولاد جي تربيت چاهي هو نياڻي هجي پٽ هجي گهر جو هر ڀاتي ڪندو آهي ان ۾ پيء جو به ڪردار آهي ڀائرن جو به ڪردار آهي ڇو جو گڏجي وڏا ٿا ٿيون ان ۾ توهان جي اوبويسلي گهر جي ٻين وڏن جو به ڪردار آهي اسان جي سامهون مثال به هڪڙي ويٺي آهي توهان مان به هتي موجود آهيون، اسان کي ڏسندڙ گهڻيون ئي نياڻيون تمام سٺي پوزيشنز تي به موجود هونديون ته انهن سڀني جي اسٽرگلز ۾ انهن جي تربيت ۾ انهن جي گهر جي اوبويسلي ڏسو اسان جي هڪڙي سوسائٽي آهي نه ان ۾ جيڪو گهڻو هولڊ آهي اهو پيء کي حاصل آهي ڇو جو ڪمائي ٿو اچي ٻاهران فيصلا ٿو ڪري هاڻي اهو پنهنجي فيصلي ڪرڻ جي اٿارٽي کي مدر سان جڏهن شيئر ٿو ڪري ته اولاد ان شيء کي اڊاپٽ ٿي ڪري. بلڪل. ضروري ناهي هر شيء ويهاري ڪري پڙهائي وڃي سمجهائي وڃي تربيت ايتري خوبصورت شيء هوندي آهي اڇا تربيت جي تعليم ۾ جيڪا تربيت جي ڪمي آهي ان تي توهان اچو پيا ۽ آئون چاهيندس ته توهان ڪنٽينيو بلڪل ڪجو پر اسان نيوز بريڪ جي طرف وڌون ٿا ويورس نيوز ٻڌنداسين ۽ وري پوء ڪنٽينيو ڪيون ٿا اوهان جو پنهنجو پروگرام صبح مهراڻ. سڀني ڏسندڙن کي آئون ٻيهر welcome چوندس اوهان جي پنهنجي پروگرام صبح مهراڻ ۾ ماروي اعواڻ اسان سان موجود آهن. پاڻ سي اي او آهن وومين پروٽيڪشن سينٽر جون ۽ ماروي سان تعليم ۾ جيڪا تربيت جي ڪمي اڄ جي دور ۾ پاڻ سڀ ڏسون پيا پاڻ سڀ محسوس ڪريون پيا ته ها تعليم ۾ تربيت جي ڪمي ضرور آهي ۽ ان جو جيڪو ري ايڪشن آهي because every action has its equal and opposite reaction ته جيڪو ري ايڪشن اسان جي هن سوسائٽي ۾ اسان کي ڏسڻ جي لاء ملي پيو. ان جي پويان تعليم ۾ جيڪا تربيت جي کوٽ آهي، جيڪو جنهن کي مان مس ڪليپ چوان، جنهن کي مان چوان ته هي هي جيڪا گيپ پيدا ٿئي پيو، اهو گيپ ئي اسان کي انهن رزلٽس تائين پهچائي پيو. ان ۾ کوڙ سارا واقعا اچن ٿا، نوجوانن جو خودڪشي جي طرف وڌڻ اسان جي سوسائٽي ۾، ان کان علاوه عورتن جا کوڙ سارا مسئلا، وڌيڪ ماروي سان جيڪي مسئلا ڊسڪس ٿين ٿا، عورتون ڪن ٿيون ته پاڻ وڌيڪ بيان ڪري سگهن ٿيون. سو ماروي جيڪا تربيت ۾ تعليم ۾ جيڪا تربيت جي ڪمي ٿئي پئي، توهان ان تي اچڻ جي ڪوشش ڪريو پيا، مان چاهيان ٿي ته توهان پليز ڪنٽينيو ڪيو. ها طاهره، جڏهن اسان ڏسون ٿا نه ڪي ڪو به ٻار پنهنجي گهر مان سيک ٿو وٺي ته اها سيک اسان ان کي ويهي ڪري ڪنهن ڪتاب مان نٿا پڙهائي سگهون. اها سيک جيڪي گهر ۾ اسان جا آبويسلي ماء پيء آهن، گهر جا جيڪي وڏا آهن، اگر اسان جوائنٽ فيملي سسٽم هڪڙو ڏاڍو خوبصورت سسٽم آهي اسان جي پاڪستان سنڌي سماج جو، اسان سڀ گڏ گهر ڀاتي رهيا پيا آهيون ته ٻار گهر جي وڏن کي اهي ايڪشنس ڪندي ڏسن ٿا ان مان لرن ٿا ڪن. هر شيء اسان ڊائريڪٽلي انهن کي نٿا ٻڌايون ليڪن اهي جيڪي انڊائريڪٽ تربيت کي سيک ڏيڻ جا جيڪي ٻارن کي سيک ڏيڻ جا جيڪي طور طريقا هوندا آهن اسان کي انهن تي غور ڪرڻ جي ضرورت آ. اسان چاهيون ٿا اسان جو ٻار موبائل فون استعمال نه ڪري، اسان چاهيون ٿا اسان جو ٻار گهڻو ٽي وي نه ڏسي، اسان چاهيون ٿا اسان جو ٻار گهڻو وقت ضايع نه ڪري، ليڪن اسان اها ئي شيء ان جي سامهون ڪري رهيا آهيون. اسان هن جي روٽين کي ته بهتر ڪرڻ چاهيون ٿا ليڪن اسان پنهنجي روٽين کي ان سان ميچ نه ٿا ڪري سگهون. ته ان جي علاوه به غصو ڪرڻ، گهر ۾ ڏاڍي آواز سان ڳالهائڻ، گهر ڀاتين سان مس بيهيو ڪرڻ، اهي تمام شيون اسان جا ٻارڙا ڏسي رهيا آهن، سکي رهيا آهن ۽ هاڻي مان ڊسڪرمينيشن جو به هتي ضرور اسان ڏسندا آهيون نه اڪثر گهرن ۾ ائين هوندو آهي ڪي ڌيئون ته گهٽ کائينديون آهن، نياڻين کي گهٽ بک لڳندي آهي، پٽ گهڻو کائيندا آهن ته مانيون ٽي ان لاء آهن ته ڌيء جي ماني گهڻي به پٽ کي ڏئي ڇڏڻ ته ائين توهان هڪڙي احساس ڪمتري ۽ جينڊر ڊسڪرمينيشن جي پهرين بنياد رکو ٿا. اگر هڪڙي آبويسلي اڪثر ٻار گهڻا هوندا آهن ان ۾ وڏا ڀيڻ ڀاء نوٽس ٿا ڪن ڪي جڏهن جڏهن ڌيء پيدا ٿي ٿئي ته ڏک جو اظهار ٿو ڪيو وڃي، اگر اسان جو ڀاء ٿو پيدا ٿئي ته سيليبريشن ٿي ڪيون وڃن ته اهو هڪڙي تربيت جو حصو آ. اسان سماج کي ائين بيهاريون ٿا ته پنهنجو جيڪو گهر آ اهو پهرين تربيت گاهه آهي. ان ننڍي ننڍي ڳالهين جو خيال اسان کي رکڻو آ. جڏهن اسان گهر جي ڪم ڪارن جي ڳالهه ڪندا آهيون، توهان هينئر مون کان سوال به ڪيو ته اسان ڏسندا آهيون ڪي مان هڪڙي ٽريننگ ڪرائڻ وئي هيم Multan, professors P H D holders جي مان جينڊر تي ٽريننگ پئي ڪرايان ته اتي ٽي ڏينهن جي طاهره ٽريننگ هئي. ٻه ڏينهن ته مون کان گهڻا ماڻهو خفا ئي هيا ڪي ڇا مطلب ۽ نه سڀ برابر آهن اهڙو ڪجهه به ناهي هو، ليڪن آخري ڏينهن مان چيو مان جيڪي شيون توهان سان ڳالهايون اسان هتي پريڪٽس ڪيون ٽريننگ جون جيڪي به هوندا آهن اسان جا ٽريننگ جا مرحلا، توهان ڪو پنهنجو ڪو اهڙو واقعو ٻڌايو ڪي جيئن مان توهان جي مٿان زور پئي وجهان ڪي پنهنجي گهرن ۾ جينڊر بيلنس ڪيو ته توهان ڇا ڪيو آ؟ ته بس ڪوئڪلي ٻڌائيندم. هڪڙي پروفيسر چيو ڪي ميڊم مان پنهنجي گهر ۾ جينڊر بيلنس ڪري آيو آهيان. مان چيو ڇا ڪيو اٿو؟ چي منهنجا ٻه ٻارڙا آهن اهي ٻئي صبح جو اسڪول ويندا آهن. منهنجي ڌيء چانهه به ٺاهي، بسڪٽ به ٽيبل تي رکي، وري ٿانو واپس ڪچن ۾ به رکي، وري پنهنجا به جوتا پالش ڪري، ڀاء جا به ڪري، پنهنجا به ڪپڙا استري ڪري ۽ روز وري منهنجو پٽ ان کي چئي تون دير ٿي ڪرائين. مان اڄ پنهنجي گهر ۾ ٽريننگ ۾ اچڻ کان پهرين رول ٺاهي آيو آهيان، تون پنهنجو ڪم پاڻ ڪندينء، توهان پنهنجو ڪم پاڻ ڪندؤ. يعني ٻئي ڄڻا پنهنجو پنهنجو پنهنجي ريسپانسبلٽي پاڻ کڻن. ته چيائين ميڊم مان جينڊر بيلنس ڪري ڇڏيو. Tahira this thing you know made me مون کي گوز بمز اچي ويا ڪي وائو توهان جڏهن ٽريننگس ڪرايو ٿا ته ان جو ايڏو خوبصورت آئوٽ ڪم ملي ٿو ڪي ان نياڻي جي زندگي ۾ جيڪو هرو ڀرو جو ان جي جينڊر جي وجه سان بار رکيل هيو اهو شيئر ٿي ويو. So let's share the responsibilities, let's share you know the things جيڪو هر اسان بار اڪثر مائون هونديون آهن طاهره اسان پنهنجي مائن کي جڏهن کان اک کولي آ بورچي خاني ۾ ڏٺو آ، چاهي انهن جو فيورٽ ڊرامو ايندو هجي، چاهي اهي بيمار هجن، چاهي اسان کي رات جي ڪنهن پهر به ڪو پراٺو کائڻو آ، ڪا بک لڳي آ يا ٻار جي کير جي بوتل جي لاء به هر هر ماء ويندي آ. ۽ اهي گهر به هتي موجود اٿو جيئن اگر امان جي طبيعت خراب ٿي ويندي ته منهنجا بابا ڪوڪنگ ڪندا هيا so you know this I have learned from there if I am doing something in the kitchen my husband is coming اهو به گڏ هٿ ٿو ونڊائي ته هٿ ونڊائڻ سان اگر توهان رسپانسبلٽي کي شيئر ڪيو ٿا ته توهان ڪمزور نه ٿيندا بلڪه توهان گهڻا مضبوط آهيو سو this is how اهو تربيت جو حصو آهي. توهان بلڪل ٺيڪ چئي رهيا آهيو ماروي ۽ مون هڪڙي ٽريننگ اٽينڊ ڪئي هئي اها جينڊر ايڪشن لرننگ سسٽم تي هئي گالز تي هئي ۽ اها ٽرمينالاجي آڪسفيم جي پنهنجي ٽرمينالاجي هئي ۽ ڏاڍي سٺي گالز جي ٽريننگ ڊزائن ٿيل هئي. هائوس هولڊ جي حوالي سان سيکاريو ويو پي. اڇا توهان سينسيٽو به آهيو ماروي توهان جي ڳالهائڻ مان مونکي محسوس ٿيو آهي جيڏي مهل توهان اهو ايگزامپل مونکي ٻڌايو آهي ۽ توهان جي جيڪا خوشي مون محسوس ڪئي آهي ته مونکي فيل ٿئي پيو ته ماروي ڏاڍي سينسيٽو آهي. پنهنجي ڪاز سان پيار ڪرڻ جي جي سينسيٽيوٽي نو ڊائوٽ نو ڊائوٽ اهو آهي ۽ ان ٽريننگ ۾ به مونکي اهو سمجهه ۾ آيو ته جيڪڏهن توهان پنهنجو ماحول بهتر ڏسو ٿا ته ڊز not مين ته هر ڪنهن جي گهر جو ماحول اوڙو بهتر آهي پر توهان شيون ڪيئن منتقل ڪيو ٿا پنهنجي تربيت مان ڪنهن کي ڪيئن فائدو رسايو پيا اهو ضرور توهان جي هٿ ۾ آهي. توهان کي خبر آ اهو به نياڻين جو هڪڙو ڪردار آ ڪي هو ٻئي گهر ٻئي خاندان انهن کي وڃڻ جو موقعو ٿو ملي شادي ڪري ته توهان سوچو ڪي نياڻي جي تربيت ڪيتري ضروري آ هو صرف پنهنجي خاندان کي نه ليڪن هو ٻئي خاندان ۾ وڃي ٿي ته ان کي به خوبصورت ڪيئن ٿي ڪري جيئن توهان جي ٿيم ڪلچرل آ ته ڪلچر ۾ جيترو عورت ڪنٽريبيوٽ ڪندي آ مائي ڪنٽريبيوٽ ڪندي آ اسان جي ڌيئرون ڀيڻون مائريون ڪنديون آهن ايترو ڪنٽريبيوٽ ٻيو ڪوئي اسان کي ڪندڙ نٿو نظر اچي. جڏهن اسان ڪلرز جي ڳالهه ٿا ڪيون ته عورت جي ذات سان ڪنيڪٽيڊ آهن. جڏهن اسان ڳالهه ٿا ڪيون خوبصورتي جي، جڏهن اسان ڳالهه ٿا ڪيون ڪي سنوارڻ جي ته اسان ڏسون ٿا ڪي ڏاڍي بهترين طريقي سان عورت ان کي ايندڙ اسان کي عورت نروار جي جي عورت اسان کي نروار نظر اچي پئي. اڇا ماروي مان چاهيندس ته وائي ٻڌي وٺون ۽ پوء وري پاڻ ڪنٽينيو ڪيون ڇو ته آئون جڏهن به ماروي کي ٻڌندي آهيان مان نه چاهيندي آهيان ته اسان انٽرپٽ ڪريون ڇو ته ڳالهيون خوبصورت هونديون آهن سو يقينن گفتگو توهان سان ٿيندي رهندي پر وائي به ٻڌنداسين سو جي توهان هاڻي ڇا ٻڌائيندؤ بسم الله ڪريو. لڄائي منهان ساجھر ٿي سيڻ ويا. لڄائي منهان. ساجھر ٿي سيڻ ويا. پيل بڀورا سڌ منهنجي ذات جي. پيل بڀورا سڌ منهنجي ذات جي. او لا ڀلو ميان لا. بڀورا ٻر ٿي. هاء امڙ مون اماڻ او اسان توريان هاء موٽي ڪا وس ٿئي. الا وو الا ڀلو نيالا. ڀنڀورا ٻهر ٿي هليا سپلي. ڀنڀورا ٻهر ٿي. هي هليا سپلي. او وو ڪرهن جي قدمن جي مٽي منهن ملي. ڪرهن جي قدمن جي. وو. جان بڪاڻ جلي روئندي وڃي رت ڦڙا. جان بل جلي. هي روئندي وڃي رت ڦڙا. الا مولا ڀلو ميان لا. پوندي سان چوندي سان رهي وڃ رات. پوندي سان چوندي سان رهي وڃ رات بمبو. پاڪ رسول چمندي سان چمندي سان رهي وڃ رات بمبو. چمندي سان رهي رات بمبو. آياري وٺندي سان چوندي سان رهي رات بمبو. پوندي سان چوندي سان رات بمبو. عبداللطيف چيو ڏسندي سان چوندي سان رهو رات بمبو. سان چوندي سان رات بمبو. زبردست بهترين ويورس اسان بريڪ جي طرف وڌنداسين. ننڍڙو بريڪ آهي، شارٽ ڪمرشل بريڪ آهي، سو اوهان ڪاڏي نه وڃو، ڏسندا رهجو اوهان جو پنهنجو پروگرام صبح ۾. سڀني ڏسندڙن کي آئون ٻيهر ڀليڪار چوان ٿي اوهان جي پنهنجي پروگرام صبح مهراڻ ۾. ۽ جيئن بريڪ تي وڃان پئي وري بريڪ تان موٽي ۽ پروگرام کي ڪنٽينيو ڪريان پئي ته هڪ دفعو نظر نه چاهيندي به ان سيٽ تي وڃي پئي. سيٽ خوبصورت ته آهي جيڪي پويان هي گج لڳل آهن گج ڏاڍا اٽريڪٽو لڳن پيا. ڪلهه ٽيون ڏينهن کان ڳالهائيندي نظر پئجي وڃي پئي گجن تي ۽ گجن جي خوبصورتي ايتري وڻي پئي جو دل چاهي پئي ته ٿورو پنهنجي ڪلچر جي حوالي سان به ڳالهايو وڃي. سو ڪلچر جي حوالي سان اسان جي پوين پروگرامس ۾ به ڊسڪس رهيو آهي ۽ جيڪو سلوگن آهي سنڌ رهي آباد سدا. اڇا سنڌ آباد ڪيئن رهي سگهي ٿي؟ بيسيڪلي پهريون جيڪو پروگرام هيو ڪوشش ڪئي سين ته سنڌ ڪيئن آباد رهي سگهي ٿي ته ان حوالي سان اسان ڊسڪس ڪيو هيوسين. توهان جي تعليم، توهان جي تربيت اوهان جون روٽس ڪيئن اسٽرانگ هجن ۽ توهان ڪيئن هن معاشري ۾ اڳيان وڌو ٿا. منهنجي خيال سان بهتر ڪردار کڻي جڏهن انسان اڳيان وڌي ٿو ۽ پنهنجو بهتر انيشيئيٽ وٺي ٿو، هن سماج ۾ ڪجهه بهتر پنهنجو انپٽ وجهڻ جي ڪوشش ڪري ٿو ته پوء منهنجي خيال سان سنڌ رهي آباد سدا. اتان کان اسان کي سمجهه ۾ اچي ٿو ته سنڌ ڪيئن آباد رهي سگهي ٿي. ويورس اسان جي پروگرام ۾ ماروي اعواڻ موجود آهن ۽ فاتح زينب اسان جي پروگرام ۾ موجود آهن. لطيف سائين جا راڳي اسان جي پروگرام ۾ موجود آهن. سو فاتح به ماشاءالله سان جيڏي مهل وائي ڳائي ٿي ته هتي ويٺي جيڏي مهل ٻڌان پئي آئون فاتح کي ته يقين ڪيو ته مان ٿوري دير جي لاء گم ٿي ويس. ماشاءالله سان آواز ننڍڙي جو ڏاڍو خوبصورت آهي. تربيت ننڍڙي جي ماشاءالله سان ڏاڍي سٺي ٿي رهي آهي. وري به آئون مبارڪباد ڏيندس توهان جي والدين کي، اوهان جي گهر ڀاتين کي جيڪي ايتري محنت اوهان تي ڪري رهيا آهن جيڪا محنت اوهان جي زندگي کي بهتر بڻائيندي، خوبصورت بڻائيندي. اڇا فاتح آئون چاهيان ٿي ته هڪ ٻي به وائي اسان اوهان کان ٻڌون. جي اوڪي جي بسم الله ڪيو. سر مارويء مان آئون هاڻي ٻڌائڻ چاهيندس. جي بسم الله ڪيو. الله ائين م هووي جيئن آئون مران هن بند ۾، جسو زنجيرن ۾ راتو ڏينهارو. پهري وڃان لوء، پوء مر پڄن م ڏينهڙا، جي لطيف. کٿيء منجهه کٽيائين، مارو ڄام ملير جو. کٿيء منجهه کٽيائين، مارو ڄام ملير جو. مارو ڄام ملير جو، الا مارو ڄام ملير جو. کٿيء منجهه کٽيائين، مارو ڄام ملير جو. پرچي پنهوارن سين، لوئي ڏيج لڌائين. پرچي پنهوارن سين، لوئي ڏيج لڌائين. الا لوئي ڏيج لڌائين. کٿيء منجهه کٽيائين، مارو ڄام ملير جو. کٿيء منجهه کٽيائين، مارو ڄام ملير جو. جهوپا جهانگيئڙن جا، ماڻين سين مٽيائين. جهوپا جهانگيئڙن جا، ماڻين سين مٽيائين. الا ماڻين سين مٽيائين. کٿيء منجهه کٽيائين، مارو ڄام ملير جو. اتي عبداللطيف چئي، شرم رکي رب سائين. مرشد لال لطيف چئي، ڀرم رکي رب سائين. الله ڀرم رکي رب سائين. کٿيء منجهه کٽيائين، مارو ڄام ملير جو. مارو ڄام ملير جو. الله مارو ڄام ملير جو. خوبصورت ماشاءالله سان تمام پيارو آواز آهي توهان جو ۽ اوهان پاڻ چيو ته طبيعت ڪجهه ناساز آهي ۽ جي گلي ۾ سور آهي موسم تبديل آهي ۽ توهان جيڏي مهل ڳايو پيا ته محسوس ٿئي پيو ته توهان کي گلي ۾ تڪليف آهي ان جي باوجود به ماشاءالله سان توهان جي جي ڏاڍو چارم آهي ۽ ٻڌون پيا ته يقين ڪيو سچ ته آئون گم ٿي وڃان پي ننڍڙي جي ڳائڻ ۾ سو. ويورس اسان وڌنداسين ننڍڙي شارٽ ڪمرشل بريڪ جي طرف. ننڍڙو بريڪ آهي سو اوهان ڏسندا رهجو اوهان جو پنهنجو پروگرام صبح مهراڻ. سڀني ڏسندڙن کي آئون ٻيهر ڀليڪار چوندس اوهان جي پنهنجي پروگرام صبح مهراڻ ۾. پروگرام ۾ جيڪا گفتگو رهي آهي سٺي گفتگو رهي آهي ۽ چاهيندس ته ماروي سان جيترو ٽائيم آهي ته آئون گفتگو ڪندي رهان ۽ پنهنجي گفتگو کي اڳيان وڌائيندي ماروي کان پڇنديس ته ماروي هڪ سنڌي عورت because توهان جنهن معاشري ۾ رهو ٿا سنڌي ڪميونٽي ۾ رهو ٿا هڪ سنڌي عورت جڏهن اڳيان وڌي ٿي ۽ ڊفرنٽ پليٽ فارمز تي جڏهن اها اچي ٿي ان جي ڪانفيڊنس ليول کي توهان ڪيئن ڏٺو آهي ۽ ٿورو رليٽ ڪجو ته هر عورت جيڪڏهن ائين ئي اڳڀري ٿيندي ته عورت ڪيتري سگهاري ٿيندي؟ طاهره سنڌي عورتون جيڪي اسان جون اڃا تائين بهترين پوزيشنز تي پهچي چڪيون آهن ۽ تمام سٺي طريقي سان سنڌ کي ريپريزينٽ ڪري رهيون آهن. اسان ڏسون ٿا ڪي يو ايس اي ۾ ۽ ڊفرنٽ ٻين ڪينيڊا ۾ اسان وٽ باقاعده سنڌي اسان جا جيڪي ڀيڻون ۽ ڀائر آهن انهن جا گروپس ٺهيل آهن اتي به اسان جون سنڌيون عورتون پنهنجي ثقافت کي ڏاڍي خوبصورتي سان اڳتي وڌائي رهيون آهن اسان جي سنڌي عورت کي جڏهن اپرچونٽي ملي ٿي ته هو پنهنجي پاڻ کي تمام بهترين طريقي سان پنهنجي ملڪ کي پنهنجي صوبي کي ريپريزينٽ ڪري ٿي. اتي مان ضرور اهو ٻڌائڻ چاهيندم ڪي مان 2022 ۾ رشيا وئي 2021 ۾ مان سليڪٽ ٿي هيم پاڪستان کي رشيا ۾ ريپريزينٽ ڪرڻ جي لاء ۽ اتي مان پنهنجو سنڌي وڳو پنهنجا اسان جا سنڌي جيڪي هوندا آهن ٻي ٻيون شيون جيولري ۽ جوتا ووتا پاتا هر ماڻهو طاهره مان وٽ دنيا 180 ممالڪ 180 ڪنٽريز جي يوٿ اتي آيل هئي Everybody coming to me ۽ they were praising our culture. They they were saying هي ڪيترو this is so colourful ڪهڙو ڪلچر آهي اهو ان جي باري ۾ ڪجهه ٻڌايو هن جي ٻولي ڪهڙي هوندي آهي ته مون کي ان ٽائيم محسوس ٿيو ڪي مان هتي پاڪستان مان آئي آهيان ته مان پنهنجو ڪلچر هتي کڻي آئي آهيان ته مان مطلب پنهنجو جيڪو حصي جو رول هوندو آ ڪي 180 ڪنٽريز جي يوٿ کي مان اهو ٻڌايو آ ڪي سنڌ ڇا آهي سنڌ جي عورت جو جو لباس، ان جي خوبصورتي، ان جا رنگ ڪيترا دل کي لڀائيندڙ آهن ته this is how Tahira چاهي مان هجان اسان جي ڪا به سنڌي عورت هجي جڏهن ان کي انٽرنيشنلي پاڪستان کي ريپريزينٽ ڪرڻ جو موقعو ملي ٿو ته هميشه اسان جي سنڌي عورت اسان جي ڪلچر کي به ريپريزينٽ ڪري ٿي سو this is how اسان جو ڪلچر سان محبت لڳاء ۽ ڪانفيڊنس مطلب اسان فخر ٿا محسوس ڪيون چاهي مان ٿوري سي سادي طبيعت ۽ پلين ڊريسز کي پسند ڪندي آهيان ليڪن جتي اسان جي ڪلچر جي ڳالهه هوندي آهي ته اهي ڪلرفل اسان جا وڳا ڪلرفل دوپٽا ڪلرفل جيولري ان کي اسان فخر سان پائيندا آهيون سو اهو ڪانفيڊنس اسان کي کپي ۽ اهو ڪانفيڊنس اسان جي سنڌي عورتن ۾ آهي ٻيا به ڪلچرز آهن ان ۾ اڪثر مان محسوس به ڪيو آهي مان ڏسندي آهيان ڪي ماڻهو ٿورو لارائيندا آهن ڪي نه نه ان ۾ ته اسان ڄڏڪا جڏڪا لڳنداسين ڄڏڪو اسان کي ناهي لڳڻو ۽ ڄٽ ٿوري آهيون جو ائين ڪنداسين ته اهي شيء مطلب توهان جو ڪانفيڊنس ناهي ڪي توهان پنهنجي ڪلچر کي کڻي هلو ته سنڌين ۾ وڏو اسان ڏٺو آهي محسوس ڪيو آهي ۽ ان جي اسان تمام گهڻي ساراهه به ڪيون ٿا ۽ اجرڪ ته هر وقت اسان جي سنڌي سنڌ ۾ سنڌي جيڪي سنڌ ۾ رهڻ وارا ماڻهو آهن عورتون آهن اهي پاڻ سان گڏ رکن ٿيون هميشه. With the proud. With the proud. اڇا توهان بلڪل ماروي توهان ٺيڪ چئي رهيا آهيو مون کي ائين به فيل ٿيندو آهي مان اهو فيل ڪيو آهي ته عورت کي جڏهن همت ملي ٿي ڪريج هن کي ملي ٿي، بيڪ سپورٽ هن کي آهي ته ڪانفيڊنس يقينن ڊيولپ ٿئي ٿو ته منهنجي سوال ڪرڻ جو جيڪو مقصد آهي ته اهي عورتون جيڪي ٻاهر نڪرڻ چاهين ٿيون ڪجهه ڪرڻ چاهين ٿيون هر شعبو بهتر شعبو آهي توهان جنهن ڪم کي سمجهو ٿا ته بهتر طريقي سان اوهان ڪري سگهو ٿا ود your family support توهان پنهنجي فيملي جي سپورٽ سان گڏ. اڳيان وڌي سگهو ٿا ۽ توهان توهان پنهنجي ڳالهين ۾ ذڪر ڪيو ته کوڙ ساريون اپرچونيٽيز آهن پر سوال پيدا ٿيندو آ اسان وٽ ڪويسچن مارڪ اسٽل آهي ته ڇا انهن اپرچونيٽيز کي اسان اويل ڪيون ٿا اتي ٿورو گهڻو مسئلو ضرور ٿيندو آهي سو پنهنجي عورتن کي سپورٽ ڪيو. ٻي ڳالهه ڪلچر سان رليٽيڊ جيڪا اهم ڳالهه آهي ته هن ڪلچر سان هنر کي تمام گهڻي ماروي هٿي ملي آهي. عورتون عورتن جو هنر جيڪو گهٽ ناڻي ۾ وڪامندو هيو هينئر دنيا تائين پهچي پيو ۽ اهي فيمليز ڏاڍو سٺو ارن ڪن پيون ۽ فيمليز ڏاڍو سٺي طريقي سان education ۾ I personally know education ۾ اڳيان وڌن پيون. عورتون هنر جي ميدان ۾ تمام اڳيان وڌيون آهن. چيمبر آف ڪامرس جو جيڪو پاڻ وٽ حيدرآباد ۾ چيمبر آهي اهو هڪڙو وڏو مثال آهي. جستجو فائونڊيشن اسان وٽ وڏو مثال آهي. ٽاڪوري اسان وٽ تمام وڏو مثال آهي ۽ مان اڄ ذڪر ضرور ڪرڻ چاهيندس ته ٽاڪوري جيڪا اسان جي ادي گلناز آرگنائيزيشن هلائي پئي ان جي ڪوشش تمام سٺي آهي ۽ صدف رضا وڙائچ جي ڪوشش تمام سٺي آهي. ائين ئي هنرمند جيڪي عورتون آهن جيڪي ان هنر کي هٿي ڏيارين ٿيون انهن جي ڪوشش تمام بهتر آهي ۽ ائين ئي اڳيان وڌڻو آهي. ائين ئي منهنجي خيال سان سنڌ رهي آباد ائين ئي آباد رهي سگهي ٿي. ايجوڪيشن سان گڏ اسان کي اڳيان وڌڻو آهي ۽ ڪوشش ڪجي ته جيڪو به ڪم ڪيون اسان ٽرو آنرشپ سان ڪيون ۽ آئون اهو ضرور چوندس ته ماروي ۾ مان ٽرو آنرشپ ڏسندي آهيان. اڇا اهو سوال ننڍڙو آهي. ۽ مان طاهره توهان ۾ ڏسندي آهيان. This is how we support women. Thank you so much Marvi توهان جا لفظ اهي منهنجي لاء تمام وڏا آهن. اڇا آئون چاهيندس ته توهان ٿورو ان تي اسان اسان سان ڊسڪس ڪجو ته ڪيترو ضروري آهي سچائي سان ڪم ڪرڻ. طاهره سچائي سان ڪم ڪرڻ جي هڪڙي مثال توهان کي ڏيندس. اڪثر مون کي ڪالز اينديون آهن ڊفرنٽ اسان جي اوبويسلي سوسائٽي ۾ رهندڙ ماڻهن جي ڪي ادي اسان جي نياڻي آ يا ڪي ڪنهن نياڻي چيو آ ان کي اڳتي وڌڻو آهي هو ته هو ڪم ٿي ڪرڻ چاهي ته منهنجي پهرين ڳالهه اها ئي هوندي آ ڪي هو جڏهن ڪاز کي پاڻ سان گڏ کڻي هلي ته ان سان سچائي ۽ محبت پوري ڪري. سچائي جي مثال اها به ٿي ٿي سگهي ڪي جڏهن توهان هڪڙي ڪاز جو حصو آهيو ته توهان جي جيڪي پنهنجي فيملي آ، توهان جي فيملي روٽينز آهن، توهان جي فيملي پرائيورٽي آهي، ليڪن توهان جي جيڪو ڪاز آ جنهن ۾ زندگيون بچي سگهن ٿيون اها ڪڏهن ڪڏهن توهان جي فيملي جي پرائيورٽيز جي لڪير کان ٿورو اڳتي هلي ويندي آ ته سچائي ۽ محبت پنهنجي ڪم سان ايتري ضروري هوندي آ ۽ اهي ئي ڪجهه سيڪريفائيسز هوندا آهن، اهي ئي توهان جي سچائي ۽ ڊٽرمنيشن هوندي آ ڪي توهان بيٺا آهيو پنهنجي ڪاز سان، اها توهان جي سڃاڻپ ٺهندي آ. اسان ڪڏهن ماڻهن جي دلن ۾ ائين نٿا وسجي سگهون جيستائين اسان پنهنجي ڪم سان، پنهنجي لفظن سان سچا نه هونداسين. اڪثر ماڻهو وڏي وڏي ڳالهيون چئي قول ۽ فعل ۾ جيڪو تضاد نظر ايندو آهي جي آئون سمجهي سگهان ٿي. اهو اسان جي جيڪي ڏسڻ ۽ ٻڌندڙ ماڻهن جي لاء ڏک ڏيندڙ ڳالهه هوندي آهي ڪي اتي توهان هيڏي وڏي ڳالهه ڪري ويا ليڪن هتي اسان محسوس ڪيو ڪي توهان ان کي پورو نه ڪري سگهيا. ها طاهره اسان انسان آهيون اها ڳالهه ضرور ٻڌائڻ چاهيندم اڪثر ماڻهو خفا ٿي ويندا آهن توهان فون نه کنئي توهان ميسيج جو رپلائي نه ڪيو ته اتي مان چوندي آهيان ڪي اسان جيڪي سينٽرس قائم ڪيا آهن اتي جيڪي ڪمپلين نمبرز هوندا آهن اهي توهان جي لاء هر وقت موجود آهن ته اسان اگر انسان ٿي اسان کان چوڪ ٿي ٿي وڃي جي هاڻي توهان جي پروگرام ۾ ويٺا آهيون ڪو فون ڪندو هوندو ته ان وقت اسان جي اها ذميداري آهي ته ان لاء اسان توهان جي لاء جيڪي سينٽرس ٺاهيا آهن جيڪي جڳهون ٺاهيون آهن اهي هر وقت توهان جي لاء موجود آهن اتان اگر توهان کي شڪايت ملي ته توهان ٻڌايو ان کي بهتر ڪرڻ جي ڪوشش ڪيون this is how صحيح آهي ڪيوريس به ڪليڪٽ ٿينديون آهن جي بلڪل ٿيندو آهي ايگزيڪٽلي ليڪن توهان جي جيڪي سچائي آهي نه اهو توهان جي اکين ۾ توهان جي رويي ۾ توهان جي ڳالهائڻ ۾ توهان جي ايٽيٽيوڊ ۾ بلڪل بلڪل اها اها جهلڪندي آهي ان جي جهلڪ ايندي آهي ۽ جيڪي ڏسو طاهره اسان سڀ سڄي زندگي ته نه رهنداسين نه ايندڙ واري جنريشن کي اسان کي ان شيء کي ٽرانسفر ڪرڻو آهي ته جيتري سچائي سان پنهنجو ڪم ڪنداسين ايندڙ جنريشن اوتري سچائي سان ان کي اڊاپٽ ڪندي. جي جي الاهي خوبصورت توهان ڳالهه ڪئي آهي thank you so much Marvi آئون الاهي شڪر گذار آهيان ميسيج اسان جو اوهان جي ڳالهين مان ڪليڪٽ ٿيو once again I am very thankful to you توهان آيا توهان شڪر گذار آهيان مهراڻ ٽي وي جي طاهره توهان جي خوبصورت هوسٽنگ جي ۽ اسان جا هتي راڳي جيڪي تمام موجود آهن اسان جي پياري ننڍڙي دوست سان انهن سڀني جي به. Once again Marvi thank you so much ۽ Fateh Zainab جي به آئون شڪر گذار آهيان توهان آيا ۽ آواز ماشاء الله سان ايترو خوبصورت آهي ائين ئي پريڪٽس ڪندا رهو ائين ئي اڳيان وڌو ۽ انشاء الله توهان بهتر منزل جي طرف وڌندا ۽ جيڪي راڳي اسان جي پروگرام ۾ موجود آهن لطيف سرڪار جا انهن جي به آئون ٿورائتي آهيان توهان پروگرام ۾ ٽائيم ڏنو آهي ڪلهه جي ڏينهن به اڄ جي ڏينهن به آئون الاهي ٿورائتي آهيان سڄي ٽيم جي طرف کان ۽ ويورس انشاء الله ايندڙ پروگرامس ۾ وري گڏ هونداسين هينئر مون کي ۽ منهنجي انٽائر ٽيم کي ڏيندو اجازت پنهنجي دعائن ۾ رکندو ياد الله واهي ويندي ويندي اوهان جي لاء وائي تحفي طور اسان ڇڏيندا وينداسين. او ميان لالا لا ميان لالا لا. اچين جنهن ڪار مون ساريندين، سپرين ميان لا لا لا. پيرين ڌريان پنبڻيون، هنڌ وڇايان وار. ساجن سڀ ڄمار گولي ٿي. گذاريان ميان لالا او لا ساجن سڀ ڄمار. او ميان لالا ميان لالا لالا. دل جو دلبر هڪڙو گهڻا تان ڪجن. آء دل جو دلبر هڪڙو گهڻا تان لکجن ميان لا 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 لا. دلبل جي ڪنهن هڪ کي توڙي سو سڌون ڪن. دلبل جي ڪنهن هڪ کي توڙي سو سڪل. سجن ولا چئجن جي در در لائن دوستي. آء سجن ولا چئجن جي در در. لال دوستي ميان لا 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 او لا سيجل ملا چجل او ميان لا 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 او ميان لا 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 لا. يار سڏائي سڀ ڪو جاني زباني. يار سڏائي سڀ ڪو جاني زباني ميان لا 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 لا. جاني زباني. جاني زباني. آهي آساني ڪم پوي ته ڪل ٿئي. آهي آساني ڪم پوي ڪل ٿئي او ميان لا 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 لا. او الاهي او آساني. ڀلو ڀلو جي ڏيون يار نيڻا بند رهيلو جڙيو جڙيو جاني يار نيڻا. سي پرين ميان لا. ڏاڍا.